الرحمن الرحیم۔ السلام علیکم فرینڈز، کیا حال چال ہے؟ امید کریں دوستو سارے ٹھیک ہوسو۔ دوستو میں مزمل فاروق۔ دوستو اڄ آیا ودا میں اپݨے کزن دی شادی تے، میں کہ کیوں نہ ویڈیو بݨائی ونڄے۔ پہلے ویڈیو کائنا میں بݨیندا پیا، ولا کزن آکھیے چلو میں تیݙی ویڈیو ݙیہدا ہوناں، تے ویڈیو بݨا کے ولا میں ہی ونڄ کے اتھے ہی ݙیکھساں۔ تے ڄلو ہݨ دولہے صاحب نال تہاکوں ملویندے ہیں، ٻیا سارا ماحول ݙکھیساں۔ او ول ویڈیو سٹارٹ کریندے ہیں، چینل کوں سبسکرائب کر گھنسو، ویڈیو اینڈ تک لازمی ݙیکھسو۔ آیا تھوڑا لیٹ آمی، اوندے علاوہ ساری برادری وغیرہ لڳی ڳئی ہے۔ اوندے بعد دولہے صاحب ٻیٹھن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے بھیا؟ فٹ ہو؟ جی، الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ جی، ٹھیک ٻہوں۔ خیر خیریت ہے؟ جی۔ خیر نال پہنچ آئے ہو؟ جی۔ خیر ہے، تھوڑا لیٹ تھی ڳئے وے۔ بس کم ہئی گھر۔ باقی دولہا صاحب ہن۔ کیا نام ہے بھیا تہاݙا؟ میں ناں جی راشد۔ کیا کم کریندے وے؟ میں پاک آرمی نال تعلق رکھدا۔ ماشاءاللہ۔ ٻیا کوئی حال حوال؟ الحمدللہ، فٹ فاٹ۔ چلو، ٹھیک ہے، شادی خیر نال؟ جی ہاں، خیر نال شادی تھی ڳئی، بعد جیویں چھٹی ملی ہے، اساں کہ پہلے شادی کروں جا عید دے بعد۔ ٹھیک ہے۔ باقی کم بعد ویلے تھیندے رہ ویندن۔ جی۔ ٻیا خیر خیریت ہے؟ جی، الحمدللہ۔ بس الحمدللہ، ساݙا سیٹ اپ ݙیکھو، تساں آئے وے، دیگاں شیگاں خالی تھی ڳئن۔ دیگاں خالی نہیں پیاں۔ بس جیڑھا کجھ تو کھوائے سے۔ جی۔ بس اے ساݙا ݙیکھو، چھوٹی جئی غریب خانہ ہے۔ جی۔ اے سارا ایویں غریب خانہ علاقہ ہے پیا، بستی حاجی پور۔ جی۔ ٻیا خیر خیریت ہے؟ جی، الحمدللہ۔ اے سائیں ݙو ٻیا ساݙا بھرا وکھڑن دا ہے۔ تہاݙا ناں کیا بھیا؟ میں ناں ظہیر الدین۔ ظہیر الدین بابر۔ اے وی سائیں یوٹیوب تے، ٹک ٹاک تے، فری فائر تے ٻہوں وݙے بادشاہ ہن۔ اچھا۔ لیکن اڄ تئیں ٹکے دا فائدہ ہی کوئی نہیں تھیا۔ اچھا۔ وہ پیسے لگانے پڑتے ہیں نا، پھر ہو جاتا ہے مونیٹائز ہے نا۔ اچھا۔ جی، جی۔ چلو۔ گیمنگ ہے نا۔ چلو۔ جی، خیر خیریت ہے؟ جی، الحمدللہ۔ جی، ٹھیک ہے، فٹ فاٹ ہو؟ فٹ فاٹ۔ وسدے رہو، آباد رہو۔ جی۔ Digital energy. اچھا جی، اے کزن دا موبائل ہے پیا، آرمی وچ ہوندے نا، اتھاں وݙے موبائل جیڑھے ہن، او الاؤ کائنی ہوندے، ات واسطے چھوٹا گھدی ودن۔ لڳدا تاں بٹن والے، مگر ایندے وچ فیس بک، واٹس ایپ، ٹک ٹاک، ہر شے چلدی ہے۔ اے ݙیکھو، یوٹیوب تے اتھائیں ویڈیو ݙیہدے میݙی، اے واٹس ایپ پیا سارا۔ اے تاں ویڈیو کال وی تھیندی ہے، سامݨے ݙیکھو، ہک چھوٹا کیمرہ وی لڳا کھڑے۔ جی۔ اے ویڈیو کیمرہ لڳا کھڑے، چھوٹا ݙیکھ سڳدے وے۔ کیمرہ۔ ایندے علاوہ اے ݙیکھو، سامݨے تاں لائٹاں وی ہن پیاں، پچھے بیک کیمرہ وی ہے پیا، بیک ہی ہے پیا۔ Video call. زبردست، 8 جی بی اس دی میموری ہے، 1 جی بی ریم ہے۔ زبردست، پیڈ وی بڑے پیارے ہن پئے۔ جی، ماشاءاللہ۔ اور فرنٹ تے سپیکر وی لڳایا ہے۔ زبردست سپیڈ ہے اس دی، بیٹری بڑی ٹائمنگ زبردست ہے۔ ویڈیو کال ہی کریندے۔ اے سارے غریبیں واسطے میں سمجھو تحفہ ہے پیا اتھاں۔ آئی فون ہے تہاݙا۔ اے ساݙا آئی فون ہے غریبیں۔ جی ہاں۔ باقی ݙیکھو یار، کتنا کمال موبائل ہے۔ کمال ہے، اے پاکستان بݨاوݨ والا، وݙی ڳالھ ہے، مین ہک پاکستان بݨیندا پئے۔ جی، آئی ݙیکھو۔ اتھاں ٹرینڈنگ وچ ویڈیو آندن ساریاں۔ ہاں۔ ایں سائیڈ تے وی۔ اس دے علاوہ اے فیس بک تے وی چلدی ہے، اے ݙیکھ گھنو، فیس بک وی چلدی ہے اتھاں۔ سارا کجھ موبائل ہے۔ ہاں۔ بعد تصویراں، ویڈیو وغیرہ۔ اتھاں اے سکرین تے سارا کجھ ݙکھیندن، لائک، کمنٹ، سارا کجھ۔ اے ݙیکھو۔ سب شے۔ اے ݙیکھو، تصویراں وغیرہ آیاں کھڑیاں۔ اے ٹک ٹاک ہی چلے۔ ٹک ٹاک ہی چلیندے۔ بس اے تھوڑا ڈیٹے دا مسئلہ ہوسی، شادی مصروف رہ ڳئے ہیں۔ جی، جی۔ اوویں وی دیہات تے سگنل دا ٻہوں سلو ہوندن پیا۔ سلو ہوندن۔ لیکن ول وی مارا تڑسی ہے، چلدا پئے۔ اے ݙیکھو ٹک ٹاک we. ہر شے موبائل والی ہے، جیویں وݙا موبائل ہوندے۔ واہ جی واہ، اے بڑا تحفہ ہے اللہ دا بندہ۔ جی، اے ݙیکھو، سب کجھ موبائل والا ہے۔ بھائی بس۔ بڑا زبردست سیٹ کڈھیا ہے۔ اور بڑی ڳالھ، مزے دی ڳالھ ہے، بݨاوݨ والا اس کو پاکستان ہے۔ جی ہاں۔ میڈ ان پاکستان بݨا یار، اساں خود کفیل تھی ڳئے ہیں، بݨاوݨ پئے ڳئے ہیں۔ کتنا سماں چاہندے؟ ماشاءاللہ، اے دو سماں چلدے نے وچ، ہک چلدی ہے جاز دی، تے ہک لوکل جیڑھی کوئی سم پاڑے۔ جی، جی۔ اور زبردست ہے اس دا، مطلب، میک we بڑا پیارا ہے، بڑی خوبصورت شیپ ہے۔ چلو، ماشاءاللہ۔ بڑا زبردست ہے۔ ہوں ݙٹھا ونڄے تاں اے صرف بٹن والا موبائل لڳدے جیویں۔ جی ہاں، بالکل بھائی، مطلب، بندے کوں نہیں پتہ لڳدا، کہیں دی اکھیں دھول جھوکݨا ہووے تے دھوک سݨنے وے۔ جی ہاں۔ بڑا زبردست۔ نے تے کوڈ جیویں وݙے سیٹ تے لیندے۔ اے ݙیکھو، کوڈ پیا جیویں وݙے موبائل تے لیندے ہیں نا اساں۔ اے کوڈ وی کھلدے، ݙیکھو۔ کوڈ وی کھل ڳیا۔ اے کوئی ویڈیو وغیرہ چلاوݨی ہووے، میک we بڑا۔ ٹینٹ وغیرہ لہیندے پئن سارا کجھ، کیونکہ شادی ختم تھی چکی ہے۔ باقی ماحول وغیرہ تہاکوں سارا ݙکھینداں۔ ٹینٹ وغیرہ سارا کجھ لہیندے پئن، کھٹڑے وغیرہ سائیڈ تے۔ اوندے بعد اے کھݙا ہݨے پور ݙیسن۔ چاچا ولا چھاپ ولا، ساری تصویر ہی ہوئی۔ جی بھائی، اے دولہے صاحب دے وݙے بھائی ہن، تہاݙا ناں کیا بھیا؟ محمد کاشف۔ محمد کاشف۔ اے کم شم کریندے پئن، سارا کجھ کلوز۔ اے شادی وادی ہݨ ختم تھی ڳئی ہے۔ جی۔ بس اے ہݨ ساری کلوزنگ تھی ڳئی، ایݙوں میرے کزن لڳے پئن ٻئے ݙوجھے۔ جی۔ گھوڑ صاحب منجا۔ اے گھوڑ صاحب دا کزن ہے۔ جی۔ ہاں نہیں، اے ݙیکھو جی، اے کلوزنگ کرویندے پئن۔ جی، ٹینٹ وغیرہ لہا ڳھدے نے۔ بس ہݨ سارا کجھ۔ کلوزنگ تھی ڳئی۔ جی۔ ختم، ہݨ آخری منزل چڑھدے پئے۔ جی۔ اے کھٹڑے وغیرہ، پلیٹاں وغیرہ چاہیے ہوندے نے، سارا کجھ۔ 2 منٹ بعد اتھوں سارا کجھ خالی تھی ویسی تے ساری عوام گھر۔ ہݨ تہاݙے موٹر سائیکل تے ڄلدے ہیں، جے دھپ لڳی کھڑی ہے، اوکوں ذرا چھاں تے نہ کھڑاؤں چا۔ جی، موٹر سائیکل میرے سامݨے ݙیکھے وے۔ دھپ تے کھڑے تھئے، کوئی چھاں تے کھڑے نے۔ ݙیکھو۔ ٻہوں دھپ لڳی ہے۔ جی، گولے صاحب نال ودن۔ اوں سائیڈ تے کلفی وغیرہ والے، شے والے آئے کھڑن۔ چلو، انہیں واسطے وی کجھ تھی ویندی ہے۔ اتنا لیٹ ہے نا۔ جی۔ دیر ہوتے ہی کھڑا اتنا ہے۔ اے جی موٹر سائیکل ہے پئی ساݙی۔ چھاں تے کھڑے نے۔ چھاں تے پئے کھڑے نے۔ تے سارے بھرا کوں دھپ نہ لڳے۔ جی۔ اوں سائیڈ تے دیگاں وغیرہ پکایاں نے۔ اے ݙو حالی میں سامان پے تھیا۔ ایں سائیڈ تے اے بندہ ودے۔ ݙیکھو، ویندے پئن سارے کلفیاں والے، شے والے۔ اوندے بعد ݙیکھو، ٻیا ماحول۔ سو اے دیگاں خالی ہن پیاں ساریاں۔ کو کھا کے دیگاں بھکا ڳئی ہے۔ جی۔ میرے پہ اے سارے چولہے شولہے پئن تاں مطلب اتنا سارا سیٹ اپ وغیرہ چلیے۔ جی، ماشاءاللہ۔ بس اس گرمی دے باوجود وی اساں آکھے چلو شادی دی جیڑھی ہے نا کوشش نوں جاری رکھیا ونڄے۔ جی، بالکل۔ کیونکہ کنوارے حضرات دے وچ نا اے خوشی دی لہر پیدا تھی ویندی۔ جی۔ ہݨ تہاکوں پتہ لڳ ویسی شادی دے بعد۔ جی ہاں، جی ہاں، سئیں سارے مزمل بھائی ساکوں ݙریندے پئن تے مشورہ ݙیندے پئن۔ تہاکوں پتہ لڳ ویسی، اکھیں کھولو ہے سن۔ جی۔ بعد تہاکوں پتہ لڳسی کہ کتنا ٻہوں وݙی ذمہ داری ہے۔ واقعی لیکن دوستو، ٻہوں وݙی ذمہ داری ہے، لیکن کہ اے سنت وی ہے، جی۔ جتنا جلدی کر گھنو اتنا بہتر ہے، کیونکہ اڄ دے جیڑھے ساݙے حالات چلدے پئن، ساݙی نوجوان نسل تباہ تھی ویندی ہے۔ جی۔ ایندے واسطے کہ نکاح سنت ہے پئی، بندہ کر گھنے او بہتر ہے۔ جی، بالکل۔ تے میں اپݨے جیڑھے کنوارے بھائی ہن پئے، انہاں نوں ایہو ہی مشورہ ݙیساں کہ جلدی توں جلدی اپݨا رشتہ کرواؤ اور جلدی توں جلدی شادیاں کھڑکاؤ۔ شادیاں کھڑکاؤ۔ کہ ایندے وچ ٻہوں وݙا فائدہ وی ہے، جی۔ اور سنت دا طریقہ وی ہے۔ بالکل۔ اور میری ریکویسٹ ہے، اے اپݨے اپݨے گھر آباد کرو، بجائے ݙوجھے دے گھر برباد کرݨ۔ جی، بالکل۔ صحیح ہے مزمل بھائی؟ جی، جی۔ بڑی مہربانی۔ اور ساݙے اس بھائی دے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو اور فالو کرو اور گھنٹی دے بٹن کوں لڳواوݨ نہ بھلائے۔ ٹھیک ہے، شکریہ۔ السلام علیکم، ٹھیک ہو ڳیا۔ جی۔ باقی ݙیکھو ٻیا ماحول دیہات دا۔ اچھا فرینڈز، شادی تو ٹھیک ہے، ہݨ میں آیا وداں اپݨے پیارے سکول، ہائی سکول اچ۔ تاں ویڈیو تھوڑی ہک زیادہ کرݨی ہے، تو واسطے میں کہ کیوں نہ ویڈیو بݨاواں تے ولا چینل تے اپلوڈ کریساں۔ شادی توں ول آیا۔ تے بھائی جان نہیں دیا بھائی۔ اے ݙیکھو۔ ݙیہدا کݙے کھڑے۔ تے مطلب اکھیں نہ اݙے ہوندے تے دا اݙے کھڑا ہوندے۔ تے اے کزن ہے پیا، ایندا چینل ہے پیا، میرا کزن ودے۔ ایندا ناں کیا ہے بھائی جان؟ عبید۔ عبید۔ ہاں، عبید بھائی ہے۔ چینل دا ناں ݙس یار۔ فن اینڈ ولاگ۔ ہاں۔ ہݨ سبسکرائب کر چھوڑیسو، لنک ڈسکرپشن وچ مل ویسی۔ ٹھیک ہے سر۔ جی، اے احمد بھائی ہے پیا۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہے؟ ٹھیک بھائی جان، تساں سݨاؤ کیا؟ ٹھیک، الحمدللہ۔ کیا کرݨ آئے ودے وے؟ میں ایویں پھرݨ ٹرݨ آیا ودا۔ ٹرݨ پھرݨ ہوندے بھائی جان۔ یار، ٹرݨ پھرݨ تے پھرݨ ٹرݨ۔ پھرݨا ہک ہی ڳالھ ہے، ٹرݨا ہک ہی ڳالھ ہے، ٹرݨا ہک ہی ڳالھ ہے، پھرݨا ہک ہی ڳالھ ہے۔ جی ہاں۔ چلو، پھرݨ نہ تاں لوفر، لوفر سمجھ گھنو۔ او جی لوفر پھروں۔ ایں بھائی the channel ہے پیا، کیا ناں ہے یار تیرے چینل دا؟ کیا ہے چینل؟ AR فن۔ اوندا لنک تہاکوں ڈسکرپشن وچ مل ویسی، اوکوں ونڄ کے لازمی ان سبسکرائب کر چھوڑیسو اگر سبسکرائب کیتی ودے وے تاں۔ تے اگر نہیں کیتی ودا تاں وت؟ لا نہ کرائے، کھڑا رہ۔ بھلا ایندے چینل کوں رپورٹ کرائے۔ ٹھیک ہے جی، میں ایندے چینل کوں حال تک سبسکرائب کائنی کیتا۔ باقی ݙیکھو ماحول ہے تاں کوئی کیا نا۔ ایں ٹائم ہائی سکول اچ کوئی کائے نہیں۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ میکوں دعائیں یاد رکھیسو، اپݨا وی ٻہوں سارا خیال رکھیسو۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔